السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وإن كادوا ليستفزونك من الأرض ليخرجوك منها۔ وإن كادوا ليستفزونك من الأرض ليخرجوك منها وإذا لا يلبثون خلافك إلا قليلا۔ سنة من قد أرسلنا قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ہر کجا کہ ہست ئے، اللہ ءِ امان و حفاظت و ساہگ ءَ، وت و کل امت مسلمہ و اللہ ءِ کل مخلوقانی خیر۔ گوستگیں آیتانی تہا ما شما دیست کہ اللہ رب العزت ءَ آن حضرت صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو کہ اگر انچیں چیزے ببوتیں ہم کہ مشرکانی جہد ات کہ ترا چہ راہ راست ءَ بلگوشینن، ترا منحرف بکنن و تو آ خبری کہ چہ اللہ ءِ گورا زرتا، آرا مٹ کنے و چہ وتا خبری جوڑ کنے و ہمارا اللہ ءِ خبر و گپ بکنے، گڑا تئی سرا چی اہتگ؟ فرمان کہ سنت من قد ارسلنا، ہاں، وان کادوا لیستفزونک من الارض۔ آ و بو، و ایشانی دگہ کوششی۔ آ کوشش اش ات کہ لیستفزونک من الارض، ترا چہ مکہ مکرمہ ءَ بگلے۔ تو شور و صلاح اش کو کہ اے واجکار و نوں ہچ پیما دست نہ دنت، چون بکنیں، چی بکنیں؟ گڑا چہ آ شوراں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خلاف ءَ کرتنت، یک شورے ہمش ات کہ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُخْرِجُوكَ، لِيُثْبِتُوكَ أَوْ يُخْرِجُوكَ أَوْ يَقْتُلُوكَ، کہ چہ اے سئیں کاراں تو یکے۔ نوں کہ آیانی اے خبر مقصد ات، یعنی اگر آیاں پہ وتی توان و زورا ترا چہ مکہ ءَ و چہ اے بلد امین ءَ بگلینتیں، اذا لا يلبثون خلافك الا قليلا، گڑا تن دیرا آیاں وت ہم رو نہ کرتے مکہ ءِ سرزمین ءِ سرا۔ و آیاں وقتی کہ کرت گناہانی سرا ہمے ات۔ یعنی تو وت اللہ ءِ امر و حکم ءَ چہ مکہ مکرمہ ءِ سرزمین ءَ در اتکے۔ تو کہ در اتکے گڑا آیانی حال چی بوت؟ آیانی جنگانی حال چی بوت؟ آیانی سودا و تجارتانی حال چی بوت؟ آیانی مالداری و زمینداریانی حال چی بوت؟ وإذا لا يلبثون خلافك إلا قليلا، گڑا چہ تو رند آ اے شہر و ملک ءِ تہا بید کمکے روچا گیشتر نشت نہ کننت۔ و ہمے بوت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ در ات، ہشتمی سالا اللہ ءِ رسول ءَ بیت اللہ ءِ چابی دستا اتنت و مکہ مکرمہ ءَ بادشاہی کنگا ات۔ فتح مکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ ہشتمی سال ءِ تہا توام و پورا بوت۔ و اے گپ کہ پیغمبر بایدیں اللہ ءِ حکم و راہانی سرا بوشتی، و اے گپ کہ امت بایدیں پیغمبرانی راہ و رہبند و پنت و خبرانی سرا بوشتاں، سنت من قد ارسلنا قبلک من رسلنا۔ اللہ فرمان کہ اے منی دود انت، منی داب و قانون و منی شریعت و دستور انت۔ ہرچی پیسر کہ من رسول و پیغمبر مبعوث کرتا و دیمون داتا، آ تمامینانی بابتا منی حکم و فرمان و نظام ہمے بوتا کہ پیغمبر دگہ راہے مرو، چہ اللہ ءِ فرمان و وحیا ابید، امت چہ پیغمبر ءِ راہ ءَ دگہ راہے مرواں۔ و اگر امت ہمے کوشش بکننت کہ پیغمبر اللہ ءِ راہ ءَ یلہ بکنت و آیانی دل ءِ میل و واہگ ءِ مطابق برو، گڑا آیانی روچ لہتے انت و تباہی آیانی چپ و چاگرد ءَ سوار و مسلط ایں، ہمینکہ دیر انت کہ اللہ ءِ رسول وتی دستاں پہ فریاد ءَ چست کتاں، چہ نوح علیہ السلام ءَ اللہ رب العزت ءِ بارگاہ ءَ عرض کت کہ رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔ اے اللہ ءِ دود و قانون انت، چہ تو پیسر ہم کہ اللہ ءِ رسول و پیغمبر گوستگ انت، ہمایانی دور و زمانگ و ہمایانی راج و امت انت۔ ولن تجد لسنت اللہ تبدیلا۔ او محمد صلی اللہ علیہ وسلم، تو اللہ ءِ دود و قانونانی تہا ہچ پیمیں تبدیلی نہ گندے۔ تو و تئی راج، شما دوئیں منتظر ببے ہما وقت و روچانی کہ چہ پیم ترا اللہ رب العزت اے راج و قوم ءِ سرا فتح داں و چہ پیم تئی کمکیں لشکر ءِ دستا اللہ اشانی ظالمین و زوراکیں طاقت و لشکران پروشیت و اشان کاریت و تئی دستا بندی و قیدی کنائینیت۔ انچو کہ بدرا بوت، انچو کہ احدا بوت، انچو کہ خندقا بوت، انچو کہ حنینا بوت، انچو کہ فتح مکہ بوت، انچو کہ رندا ہم بوت۔ تک گوں مجوسا بوت، ما کہ گوں عیسائی مشرکیں سلطنتاں بوت۔ ولن تجد لسنت اللہ تبدیلا۔ اللہ ءِ دود و داب و قانون بدل نہ بنت۔ الا ان کلمۃ اللہ ہی العلیا۔ وکلمۃ اللہ ہی العلیا۔ قرآن کریم آیت ہم، وکلمۃ اللہ ہی العلیا۔ آخر برزیں خبر و مستریں خبر و آخری خبر اللہ ءِ خبر، وآخر دعواہم ان الحمد للہ رب العالمین۔ تمام نتیجہ پدا ہمے در کاینت تو گوشتہ، گڑا تو آیانی راہ و رہبندانی سرا مرو، تو وتی راہ و رہبندانی سرا راست و صاف بوشت، تو ہم گندے کہ اللہ رب العزت چہ پیم ترا فتح و ہمے دانکا مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔